أزول سوفيسون وين سوفيسون غار السري ذاتيني السلك زيوزون عندها الحمد لله الله جايز كتربح يسوي غار ولاش الزات نص طيف ذاكي قلنا مازال نوفمبر الساكنين بس سين مغرس نص سين مغرس 2019 ربحا كينين نرجات شحال كينين نرجات نخرجن الله جيزكا كانت نخرجن إلى عابن أكد مدبرن الله جيزكا الحمد لله يقدر ربحا كينين كتولم يضرب الروتار يتدويل تاكينين نولف في الخدمة تسعة أي خطر تفاغ الشغل ذق النار أمي تورا إذا نباض الوقت دنعي كنت تسوي لك النهضة كينين فوالا هذايا جيسبر يتصور الصوت مليح غورون سيان شباب ربي يخرج شوية الصوت شفتي هذا الصوت فوالا ان شاء الله كاكي ثورا يتصور الصوت اكني وفنا بغا كانوا يديني باللي الحمد لله هي تربح لاجياس كان الساكنين يونيس وين ارولاش زات الصيف قلنا لهم مازال نوفمبر ذاك يدي في زوزون ذربح يديروا لنا سيونيس وين يدي وين ولعب فيستون دقيقه 60 ثمليلي التوعر تصعب لاباراسيون في صحاب الصيف لاباراسيون اكثر في صحاب جيسكا في لعب لاجيسكا يميل قسن هذا ذربحن الحمد لله تعدى اكني واثا خاص لاند كرا نتصور ويعجبنا راه ذا شو كان تصور ديال لي تريبيون لا كرا حمل شوال سكرن شوال ديالنا الحمد لله من بعد ترسد لهنا تقول لهنا اما الفغي وديت سيلي راه وايا كينين الا قمنا تعقل لنا دوغالنا الوفريد كينين اسس ديريت دونك بغا كان تورا قول غاونيد تورا باش هذا انا كان رابيدمون نخدم لو بوان كان اسونسيال دونك كيمليليت واحد 20 سنه زوالو تفوك ولاش غير ولاش وتلعب يلعب لاجياس كان وتل مجهود نسن باش هذا داوين تقرا وصونا راه دواكي يلعب اديني كان ذي تمليلي كاينين ذي غني الاربيتراج هنا كلشي عندنا اكني وثن مالوروزمون كان يضرا يا سيدي بتي بروبليم اما لاز عبود ميلود شارديني دوين يتقدر مليح الى عافن يكبي في السن حاشا القدر يستكني عبود يضرا يا سيدي بتي مالاز معنا الحمد لله تربعت دكتور حديد استكلفني يسبون تاع السبيطار ونحضر ايميدي فاي السبيطار الحمد لله اثني يشفى وتشفى ربي يقول وخميس اكني لا دونك ثاكيني الاخبار نظني يبغى الدناوي في اللاس الحمد لله و تمتي مالاز يصيدران تشفى ربي مسعبود ميلود ينحمل مره دوين نتقدر مره نتقدر انت كبويتي سنه نتقدر انت ذيك زيكيس فوالا ذاك كان يزمر غادا في ديني اين نظن اللعب يعداكني لاق وتلا لان ديزافيرتيسمون معنا سي ديزافيرتيسمون بور جو دونجورو يزمر لاربيتر مع هذه غلقه الناس في اللاس مي يخدم سي ديزافيرتيسمون اوبليجي دلوقتي الفوتبول اذا كان التمليليت يلاد ووال صغور اسلغماي لاجياسكا اكد وين الصيف يناد باللي لاجياسكا ميريت لا فيكتوار خاصة كني
تربع تيسينا تروح الصبح كي تروح هذا تلعب وتنسى هذا كيني اكوز باين يضرانا كويسي سمورتنا ايزون بريفيري هذا تروحن دي الصبح كيني ولعبن تمديت بالك التراجي خاص يعني تزوجو الصيف وبعيد راه غطاس معنا روح عند خدم ماتش لعب مليح ويزنوتني لعبنا كي وثا تلقى لا جي اس كان يربحن سي طون ميو. فرانك دوما ديغني يناد باللي يفرح لا فيكتوار كاينين لا جي اس كان عندها هذه السالي المورال اللي تروبي ناس اللي يلعبني ناس تصلح حوايج في وين امين ومن بعد ونيد نساعدين اللي فيديو نسنت تورا بغا كان هذا اللي سريده كاينين ما الا ويفغان هذا يسيول الدنيا ام كي تبغى ام كي تولم لا فيكتوار كاينين تزمرم هذا تسيولم وين تفكر كان كرا تصور سير تسيولم دونك لا فوتو تم زواروث تسوالي ذاكيني هذا تسوالي امل واخيلا تسولد سولفي امل الدقيقه كان ومن جوفا قيم كان هكايا دونك ثاكيني يميد بوين البيت صحاب لا جي اس كان دونك دوينا اذا الو الزولة امل لا سلامة اليوم تسولد ياك c'est l'émission américaine, c'est autorisé, donc du coup je me suis dit وفك على الهضره مي معليش روح داكشي تبغي تديني تفرح هذا ساكي لا فيكتوار كاين bah écoute c'est tout à fait normal, c'est ce qu'on attendait, ça fait longtemps. Absolument, voilà. Et puis voilà, c'est félicitations et les joueurs et tout, voilà, on est déjà terminé l'émission tranquille. صحيت ميرتي ما امل ميرسي ما تسولف خلا خير روح وايد صح ميرسي دونك مالي دي سول اليوم تابع مليح الاخبارات لا جي اس كان ولا دغا ليميسيون كي تابعت مليح ميرسي امل سي اليوم دي سوالن سكيد زويل تاكيني هي تاكيني لا فوتو البوبليك يا خويا البوبليك يدير زان غير النار من زون نوفمبر نعم كان يضرب ان بتي زانسيدون ديالنا سي دوماج فوالا الو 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 في دموع صافا انواك الشيني انواع ناغيت تجور مورا درا ميزان اخذ ما يضرب الفيديو وينك تطلع ما دموع قليل لي فرا bah c'est dommage parce que il faut l'appel vidéo معليش تنميرت ميرسي افريد النظام دونك فوالا مالا تسولم بغا تسولم لابيل فيديو باش كني لا كرا اكمل الستاد اتشمن زعما سي دي نات زمرا كي دي فاس وين نظن دونك سي سي كوم سا جو سوي ديزولي ويفانا تسول سلابيل فيديو تنميرت دونك يقوى غاشي كتسوليم هذه التصويره كاينين معنا يضرب كلك تيزانسيدون ان شاء الله هذا حفسن ان شاء الله وس ديكوراجينا راه واذا يديتسن خاص يعني من بعد قاعده التلويث درس التلويث باسكو لا وذا يدخلن لا وذا يخدم المجهود نسن باش هذاك من تيلوفا دونك فوالا دونك تاكيد لا فوتو تيسند لا فوتو هي كاينين ايمي تربح لا جي اس كان كتسوالي ملعب فوالا الفرح نسن ماده كاينين لا كونفيرونس بريس شريف ملال من بعد اسلام ماين يدبوين ذا كاينين فرانك دوما يدي بوين اول اوني دراوان كل فيديو فلاسن دقيقه كيدوز كان الصباح ما يبغى ربي ادواليم اتبع ما كويس ذا شو يدي لان ذي قلنا ومن زون نوفمبر اوني دراوين كل حاجه ذا كاينين لا فوتو كاينين
شبيط ربي يميد ليفاكياسيون مسعيبود تكون نيغ مسعيبود الحمد لله السلامات نحضر يميد يفا دي سبيطار يروح خميس يدا الحبابيس يمدوكاليس نحضر دينا لا ذوك مكان دونك وليلي داش تقلقم شفتي وليلي داش تقلقم مس عيبود مولود اتشفور بين الحمد لله السلامات اكني دندوك اللي مدي فاكويا يميرين نقدر دينا نكذا ماس رشيد حمودان من داك لنا حبيبنا نروح نزراتيد يروح نوفد دينا شريف من لاكويت يمضبران ينغمسن ارزن دوك دينا باش تزران زرانت الحمد لله يفا السلامات فوالا دونك دواكي كان يزمر اوني الدنيا تساكين ليكيب يربحنا الساكنين يربحن لو اس اس ستيف ومن بعد نوغال داش دينا لاد شريف من التصل تلوفا يفيد يكون اول ادنوغال استقسانتين غماسن يبوي دوال غاف فطاس تلوفا يعني الله جيسكا ينات يد اكن نول في شريف ملال وتفرى هذا يقارد الصلاح الحقيقه الصلاح عندي قارد الصلاح عندي قار يوزن ويقرا ثيد بلا توفرا ينا كنكيني وخدم راه نديري باش هذاك وهذا ودي غني ثلا يوث لي ماج الوقت ني كرش يون مكان كان كذا مشطوح ذوك الناس اللي قرات داني الفيراج كان سقارن فينا تفك كان لاميطون يصب شريف ملال يعتاد يهضر يطرف الطرف يهضر دي مفرجن ومن بعد مفرجن قلنا لي مكونسن قلنا قيما ولا الماتش مي يفوك الحمد لله كل شيء يعدى اكني وثا دونك دواكيني كان يزمر غا الساكنين في الدنيا ما تبغى ماذا تسولم تزمر ما تسولم روطونا كي 0772 13 88 ثاني تفينا وند يوساونا كينيا داشو نعاون لابيل فيديو وندي ساونا لابيل فيديو ce n'est pas la peine. Voilà. C'est une question يون مرد يسول puisqu'il لا تساول امكان يسول سلابيل فيديو واش مدي يساول راه يبغى هذا ديني كرا تيديني مي il assume اكن قارن ادنوغال الروايه كاينين رزاد ادنوغال ذا شدينا شريك ملال ذا شدينا وسلاماي وسلامين لا جي اس كان فرانك دوما او كدوين الصيف دا شو كان هكا صفروتي كرا نتخيل باش هذا داكي تسوي ذا ذاكي
Et مثلا ad nsel يفرونك ديما ذا شو ستان اونجسترمون كان تيدواليم ذاكيني ذا شي ديالنا من بعد تيملي ثاكيني من بعد ميدلا تمنيت يملال الطغمسة من سنة من سلغماي سطيف ad nsel يفرونك ديما ذا شو يدينا تروفتي كاين مرة يبدو إلا الصوت أكويث باسكو ستا انورجسترمون أسيد نسل Il fallait qu'on gagne pour diverser pour sauver un peu les hémorragies, on va dire. On l'a fait dans la difficulté, avec beaucoup de courage. Être en difficulté, ça n'enlève pas le courage. Être maladroit, ça n'enlève pas le courage. On a toujours dit courage. Et mon Dieu que ça a été dur. Mon Dieu que ça a été dur. On a... Les joueurs ont envie de bien faire. Ça, c'est sûr, ça va pas. Après, il y a cette envie de bien faire, et puis tout d'un coup, c'est comme un virus. Il suffit qu'il y en ait qui déconne, on déconne avant de sortir en même temps. Donc, on en a parlé à la mi-temps, voilà. J'aurais dit, voilà, la peur de mal faire va nous tuer. Et c'est comme dans la vie, si on n'affronte pas la peur, c'est compliqué. Donc, affrontez-la. Vous avez 20 000 personnes qui attendent que ça. Rendez-les heureux. Rendez-les heureux. Et vous verrez que cette frustration, cette peur va disparaître. Voilà. Il faut trouver des mots parce que c'est une bande de gamins et il y a des moments déclencheurs, il y a des mots déclencheurs. Voilà, ils ont été au bout du foot. Ça n'a pas été parfait, loin de là, mais c'est important. Franchement, c'est important. Encore avec les mots au ventre. Par contre, je dis voilà, ce qui est en tant qu'ancien pro, c'est compliqué, mais je peux la comprendre. D'accord, je peux la comprendre. Mais ce qui est compliqué, c'est que je peux comprendre qu'on ait peur quand on joue les derniers rôles. Et j'ai du mal à comprendre quand on joue on a fait tellement d'efforts, on a tellement bossé, on a tellement fait de sacrifices pour en arriver là, et il est hors de question de balancer tout ça à la poubelle et que ça finisse mal. Moi je veux pas, j'ai pas envie, eux non plus. Voilà, j'espère, je pense sincèrement que cette victoire va nous faire comme un électrochoc. Sur un coup de dé, on peut prendre un coup de peau ou un coup de chingen et on fait rentrer le piston, c'est celui qui bascule le match. Parfois, les changements, ça marche, et d'autres, ça marche pas. Non, après, sur l'envie, j'ai pas de reproche à faire un choix. Après, c'est à moi de trouver des solutions pour être efficace. J'ai la chance que le fiston peut jouer derrière la pointe, en pointe, sur le côté. Il est multi-service. Voilà, et c'est important parce qu'on a des joueurs, on a un banc qui est limité. Voilà, limité dans le sens où on a pu faire rentrer un plus, on peut faire rentrer au mieux quelqu'un qui a le même niveau. Voilà. Et ça, ils le savent, hein. J'ai toujours été droit avec eux. Maintenant, que cette mauvaise période soit derrière nous. Donc, si on parle de cette discussion, on peut dire que
c'était à vrai dire un fruit d'une bataille tactique ou bien d'un hasard ennemi? Non, parce que on avait changé un petit peu, on avait essayé de travailler un peu plus de pressing, un peu plus d'allants, un peu plus de ballons vertical vers l'avant pour mettre un peu plus de pression. Voilà. Que je me souvienne du premier match Saoura jusqu'à maintenant, on n'a jamais fait un match parfait. Et je suis pas sûr qu'on va faire ça. Par contre, vouloir bien faire, vouloir faire mal à l'adversaire, on est capable de le faire. En même temps, on a des situations, on les a des situations. Il y a 1 ou 2-0 pour nous. Il n'y a rien à faire. Ouais, 2-1, il n'y a rien à dire. Voilà. On a constaté un manque d'efficacité après plusieurs belles réactions des attaquants, mais il y a un certain nombre d'efficacité. C'est pour ça que j'ai fait le changement à la mi-temps. Voilà, encore une fois, Fiston devant des services qui sont en pointe sur le côté ou derrière la pointe. Un joueur à vocation offensive. Voilà, il a très bien rempli son rôle. Il a rendu service à l'équipe. On est le rôle. Qu'est-ce que la gestion sera en termes de jeu? Est-ce que c'est le manque de compétition ou d'enterrer le dernier mauvais résultat? Aujourd'hui, la gestion cherchait beaucoup plus, les 3 fois. Mais tout le monde est entré dans cette phase. On est dans le dernier tiers du championnat. Bien joué ne suffit plus. Mais c'est la réalité, et c'est comme ça. Voilà. Si on pouvait ajouter plus de la qualité, il y a 2 choses qui sont nécessaires. Courir, déjà c'est la base. Après on y rajoute le sens technique, le sens tactique, le sens physique, d'accord? Et la priorité c'est ça, d'accord? Aujourd'hui on est dans la ligne droite. C'est des points qui comptent. Je ne vais pas dire peu importe, parce que c'est pas ma philosophie, d'accord? Si je dois m'adapter par rapport à l'état d'esprit des joueurs, sur des petits doutes, sur la peur de mal faire, ou quoi que ce soit, on va se baser sur le résultat, et en essayant de faire le minimum de bêtises ou de bêtises infantiles, on va dire. C'est ça qui me dérange pour eux. Le coach de Saoura, ça m'a marqué. Il me dit que cette équipe de la GIFA, elle est moins bonne que celle qu'on avait rencontrée par le mois. Oui, il a raison. Il a raison. Enfin, les joueurs n'ont pas changé. L'entraîneur n'a pas changé, le staff n'a pas changé. Mais encore une fois, on est dans l'exigence du résultat. On avait focalisé notre phase d'aller sur l'exigence du jeu. Le jeu est bon, la conséquence sera souvent positive. Donc, voilà comment on avait planifié notre première partie. Vous savez, et on en a parlé, que la deuxième partie ça sera beaucoup plus difficile, beaucoup plus âpre, que les équipes qui jouent le maintien vont être beaucoup plus difficiles à jouer, et celles de haut encore plus difficiles. Voilà. Il fallait qu'on s'adapte. On fait une mauvaise première partie. Il y a la coupe, on se fait éliminer, et puis derrière, on va essayer par 3 victoires. Voilà. En fait, nous, on fait des cycles. On fait des cycles. Voilà. Gardien de compte a fait l'objet de sanctions. On va avoir refusé de jouer avec l'équipe mondiale, quelque chose qui sur la nationale. Demandez au président, moi, mais nous savons que j'y suis pour rien. Posez la question au président. Bon, je suis pour rien sous la sanction, pour Beyrouth, pour Osama, si je suis pour Osama. Bon, regarde. Moi, j'espère que la chance du problème bénéficiaire de Zemkhatra a été quelque chose fatal au vétéran. Qui arrive, oui. Après, Ben Youssef posait la question pourquoi il a été enlevé. Mais je pense qu'il mérite. Voilà. Posez la question à la présidence. Posez-leur la question, mais il mérite ce qu'il a fait, il mérite. Quand vous venez de dire qu'aujourd'hui, vous allez avoir affaire à des équipes qui cherchent le maintien. Vous allez avoir 2 sorties de suite. Des équipes qui cherchent le maintien et aussi celles qui cherchent le haut du tableau. Comment ça lance un petit peu? Est-ce que les enfants que vous avez
avez demandé. Parce que les enfants ont grandi. Et vous lui avez demandé à grandir. Ils ont grandi. Le problème, c'est que j'aimerais bien qu'il y en a qui grandissent plus vite que d'autres. D'accord. Et puis j'aimerais bien qu'il y en a qui prennent plus de responsabilités. Coach. Après, juste après, poser des questions. Le problème, c'est que c'est compliqué, c'est que là, on joue, pour l'instant, on joue tous les 15 jours. Donc, pour garder un rythme, déjà, on fait attention quand on joue toutes les semaines, on joue tous les 3 jours, là, tous les 15 jours, on fait compliqué. Voilà, mais on n'a pas le choix. Dans 15 jours de défense. Ouais. Comment vous allez gérer déjà ça? On a repris mardi. Voilà, et puis on va planifier ça avec tournée de tranquillité, des soins, enfin voilà, on va aménager quelque chose. Alors, quand je Nicole, une stage que vous À avez Paris, match amical. je vous ai pensé à mes stages que vous l'avez. Non, on va à Paris. On va à Paris le 23. On va à Paris le 21. Pour le reste. Si vous permettez, coach, le leader qui perd aujourd'hui, ça revient à 5 points, ils ont des déplacements difficiles, vous ne pensez pas que le titre est relancé ce soir? Si j'avais eu 10 000 dinars, sur moi, j'aurais pas eu sur le Moi, je vous mets 2 000. Vous voyez, on aurait été riche ce soir. Coach, non, mais est-ce que vous ne pensez pas que c'est relancé? Non, mais il y a une chose, d'accord. Je préfère qu'un peu du paradis qu'à notre place qu'un peu du paradis, d'accord. On a notre destin en main. On ne dépend de personne aujourd'hui, d'accord. Nous décidons. Décidons d'aller au bout, on ira au bout. Décidons de gâcher, on gâchera. C'est nous qui décidons. Allez-y. Oui, je voulais poser une question sociale, mais on voit dernièrement qu'il y a beaucoup de rencontres, même à l'internet, parce que c'est un peu de chance de pas les matchs. Ah si, c'est pénible. C'est pénible. D'un point de vue, pour garder les joueurs sous pression, d'un point de vue planning aussi, parce qu'on met des séances un peu plus fortes. Tout d'un coup, on s'aperçoit qu'il faut les décaler. On dit, bon, on va en mettre une là, mais par contre, on peut travailler quelque chose, mais on ne peut plus, parce que à chaque fois, on est obligé de... On fait de l'aménagement, on fait du jour par jour. Voilà. Je sais parfois pour vous, si vous avez perdu, si vous n'avez pas déclaré l'antenne, vous avez un Oui. c'est bien de parler quand on a, c'est pas si. Je sais pas non plus. C'est pour la conférence de presse, C'est moi? quand on tient peu. Ah, mais je n'ai pas fait exprès, là. Allez, d'accord, voilà. Allez, vous avez de la chance que je suis venu ce soir. Merci, coach. فوالا هذا هو اللي يجيبو فرانك ديما الساكينين بعد ما يفك تولي ساكينين دونك ثورا مي غاس مثلا ادرس شريف ملل ذا شي ديبو اكويت ماذا نسى فكينيت صرفتيها باسكو تلاقي ليها فوالا ترى وليد نساعدين صرفتي كان كرا دقايق وليد نساعدين شريف ملال ذا شو يدينا يتملي ذا كاينين اكو تصامصه إيه كان أثن غرون شريف ملل ذا شدي بوين من بعد ما يفك تملي ثاكينين قال لا جياس كان الصيف يتربع جياس كان يون يسوين أرولاش. سولفتا كان وقل ذي بدو فواد عيسى كويس دينا Après une série de
mauvais résultats aujourd'hui dans JSK. Elle gagne je crois, contre une grande équipe qui s'appelle Steam. Il n'y a pas d'Amérique qui a quand même un grand match. Aujourd'hui, tout le monde a vu comment la JSK a joué. Je pense que la victoire a été méritée. Comment dire, aujourd'hui, on a vu un public un peu énervé, on a vu un public un peu, il y a une manipulation. Je pense qu'à la fin, on a réussi notre match et le public aussi, il est rentré sain et sauf chez lui. C'est ça aujourd'hui, voilà, comment dirais-je, l'essentiel. Donc l'essentiel, c'est 3 points. Voilà, il est 3 points. Et comment vous voyez, parce qu'aujourd'hui, l'équipe, elle est là, elle tient toujours sa deuxième place, surtout que, bon, il faut dire que Parado aussi, il faut mettre la pression sur cette deuxième place qui gagne, il n'est pas le leader. Donc, le leader qui peut, est-ce qu'on peut dire que la JSK devrait jouer toujours ses chances d'aller chercher ce titre? Pour nous, c'est une victoire très très importante. C'est essentiel pour nous que la JSK gagne. Il faut qu'on gagne aussi à l'extérieur. Après, on va voir, on va jouer les 2 matchs à l'extérieur contre le deuxième team d'IA. Après, on va voir un peu loin. Pour l'instant, il faut que la JSK revienne à gagner. Non, les gens ne sont pas prévus, ils ont fait des choses, parce que c'est des gens manipulés. سنين أكثر من هكا الحمد لله ما كاش دي بليسي كاين une personne qui est un couteau. On condamne toujours les actes depuis le début qu'on a notre public qui soit exemplaire, notre public يكون fair play, لازم يكون رياضي. باش ميم سي اون في ماتش نيل اون بيردو لازم دوك الناس قلنا في كرة القدم كاين اللي يفوز كاين اللي يتعادل كاين اللي يهزم لازم نتقبلوه. الحمد لله دوك اليوم اون في باسي لو ديفيسيل. اليوم رجعت شباب القبائل باش رجعنا باش ولينا نفوزوا ان شاء الله نكملوا هكا ان شاء الله انطلاقه جديده للماتش هذو اللي بقاو. الحديث ليه جوزنا شنا كاين كتكون الناس دخلوا فيها اسماء جوزنا راه يبيديهم ولا حابين الناس يكسروا الخدمه اللي فيها مشي ملال ولا واش نقول لك كاين سي دي زانتيري كي بريم سي دي زانتيري كي بريم. حنا قلنا on a toujours appelé à la sérénité, on a appelé à la solidarité. حنا قلنا لهم حنا طونك رياضيين لازم نبقاو رياضيين، لازم ما نخلوش هذا العنف يجينا من خارج. الناس اللي ما عندهمش دخل في كرة القدم ان شاء الله دوك الميساج نجوزوه تو لو بيبليك لا JSK طابع لو تيريتوار ناسيونال باش يكون لازم نكونوا رياضيين. ولا كانت حاجه نقدروا نتكلموا عليها ما كاش مشكل. شباب القبائل هي الاولى كي بريم افون لي زانتيري تاع كلك perturbateurs. Vous en renouvelez le gouvernement d'ambiance? Non, c'est pas qu'ils m'ont relevé. Moi, je travaille pas pour les supporters. Moi aussi, je suis un supporter. Comment qu'ils m'ont relevé et m'ont renouvelé confiance. Moi, j'ai le même objectif que les supporters. Je suis un gagnant. Si on a perdu aujourd'hui, je vais l'accepter. Si on a fait un match nul, je vais l'accepter. Alhamdulillah, on a gagné. On va continuer sur cette lancée. Je pense que l'espoir va revenir. Le public il va être compréhensif avec nous, avec ces jeunes-là aujourd'hui. Ils ont peur. Ils ont la peur au ventre. Ils ont vu le public quand même à la première mi-temps. Il est un peu perturbé. Il y a des mal intentionnés qui veulent s'aimer la zizanie. Mais alhamdoulilah, on a su passer tout ça. C'est ça la vie. Président, si vous êtes voilà, حال المسائل ممكن ولا تنصر فيها مضيفة للجنس. زيد ساكنة على يوسف intègre sanctionné par la direction. Vendre un seul d'achat des la construction est qu'est-ce qu'elle est méritée pour qu'on se sente plus quoi. Et il faut me maladie Premièrement, on souhaite un bon établissement à Ben Mouloud. Inch'Allah, il y aura le Gana Akadémia Smraoula. شفاء العجلان
كنا زون عدة فيها نزار سولنا نادي الفابيان اللي بري en charge. يعني عندنا le cas بن يوسف il n'y a pas de cas بن يوسف il a intégré l'équipe cette semaine, il s'est entraîné, mais le choix technique revient à l'entraîneur, il va travailler encore et il va revenir dans l'échiquier de l'entraîneur. C'est pas moi qui décide, le technique c'est l'entraîneur. Non, jamais. Non, il s'est entraîné, qui personnellement, qui a appelé Benus, il a intégré l'équipe première, il a intégré, il a accepté la sanction, déjà financièrement, on l'a sanctionné aussi techniquement, il reprend avec l'équipe. L'entraîneur, il a fait son choix. Depuis le début de saison, on ne battait pas avec la discipline, on est revenu et voilà. Inch'Allah, il y a une sérénité, on veut garder toujours ce groupe pour jusqu'à la fin du championnat. Faire de questions, voilà, ma question je pense d'autres cas, et que ça le communiqué رجعت طبيعي طبعا النقاش العصبية اللي تزورها طبعا أصلا on installe pourquoi le report de la marche agricole dans l'intérieur. La deuxième question est aussi par rapport à des comptes de déclaration sur terrain, c'est pas bénéficié, vous n'êtes même pas dit il se met à faire le terrain. Les joueurs qui n'auront la machine par rapport à la sécurité de rachet, soit analyser le match, soit la match. On s'est réunis la direction Njma, on a décidé de jouer le match, on a reporté la match à utiliser la match est Inch'Allah. La deuxième question, كاينين ماشي زعما كدينا في يوم يتوسن دينا يومات يتوسن كاين اللي دينا هذا الصح ساعه لي تيموان يتراحوا داكي يخدم الشوالي تمانيبيلي داكي لي جون يمانيبيلين ولا ما سنصاوب لي حاله عندنا كنيا ديمونسي ثان الناس يولي تيزيوزو عند بيرسونيلمون راح راسنا فوالا عندنا شي ضرورة عندنا كا يكون توجور اون ديمونس الشغالات يقدرون داكي تيزيوزو. Président, les projets d'AGSK, après le centre de formation, l'académie et tout, partage des années de jeu. Dans AGSK, نقدم غدا partenariat واحد اللواء حكي علينا قريب يوم الثاني. كنا نسمح سواء نخدم قرانا سكوت ديال لاجياسكا ساعات دي باكيت ماجيك كنا في الديمير لان دي جون قاعدين 20 ans 24 ans كنا خلانا اون اني nous sommes ambitieux nous sommes entourés c'est des jeunes tout ça ça a une volonté de surpasser avec ces mauvaises habitudes ديال الكلاب nous sommes déterminés à aller de l'avant ولا شنو زعما يسحبس باسكو دايرين يعني النساء نخدم نفك اين ولاش ديال داك الفوتبول ناسيونال نبغى نعدي الفري بروفيسيوناليزم دا الى خسروا لي كلوب نكون لي ريسبونسابل دي كلوب باقي الى نكون يساعدين لي ميساج لي سيبورتور خاص نفهم مليح لي سيبورتور اللي قدرنا الدونيزنا اللي قادرين قادرين توجور باسيفيست اللي قادر اسمح لي لا مانيبيولاسيون باسكو je pense que يعني تلقى سي ديبي دو سيزون نخدم بيها نخدم مازال مشوار بزاف كنعرف نخدم ان شاء الله لو بيلون نخدم لي لا فان سيزون وخنا لا دوزيام اون غاني تاكي كونتر اون غراند ايكيب كونتر سيتيف الا قادرين كومبريونسيف كنا لا با برومي كنا نلعب نو شونس افون يوكلي مشوار باسكو سي لا جياتكا كي جو contre les autres équipes et tout le monde est motivé mais il a contre la GSK il est motivé parce que la GSK c'est une grande équipe c'est un club qui a dominé l'Afrique il a 7 Coupes d'Afrique il a 14 championnats toutes les équipes vont être contre la GSK تغالد ومازال دوغا ان شاء الله الخدمه اصلا سوليداريتي وكني وكذا يخدم لافيونس اللي كان الا قد خمم الا قد تسلم
القاعه سيني فازان قبل الناس ما كني عرفتني الحاجه كيما طونك بيرسون غير دينا تعاودها شاوني رمضان كسمح ولاش سمح لا جوستيس الحمد لله اذا رياجي مازال تهجر هذا رياجي باسكو كيني جو با دي با افيك الشواليك وتسمح غارها الا لا جوستيس تخدم الخدمه بي جو دوموند على لا جوستيس الا خدت تخدم الخدمه سي كوم سا كون راديكي لي فيولونس ديال لا ولايه تافير le territoire national du pays. Derrière le local d'innovation qui nous fera le procès, qui pose la question, ça fait que c'est une question par rapport au Péras, où elle a le Péras, ils vont retourner à la chef. Donc, il n'y a personne qui m'a appelé. Bien sûr, on s'est préparé le 2, la boule le 2. Pourquoi on va changer, on va perturber notre équipe. On joue à Tizi Ouzou, l'équipe s'est préparée, ils sont motivés, on ne peut pas changer. Si on s'engage pour toutes les compétitions, qui a des 27 joueurs, il faut qu'il y ait des espoirs, là, parce qu'il y a des espoirs. كيف انا كيما نقول لك كيف كيما لازم نكونوا كاع كيما لي زوتر كلوب بما نغدوا دونك واش يكون عندي باش ما نهضرش عندي 27 ولا ما تكونيش 27 على عندي جيسبوار لازم ندخلوا البروفيسيوناليزم حبوا يدوا كلش على عندك لي جيسبوار يا خويا علاش ليكيب تاعك يطلع من جيسبوار بوكا يا ليكيب ريزيرف هذه هي ما فهمتش انا سي بور تو الموند ميم انا غدوه سي ابلي نلعب طاوله مش ما نهضر نلعبهم فوك لازم حنايا يفوك نتبعوا اون اكسبت لا بروغراماسيون تاع لا ما نهضرش عليه سي بون جي با لي قلت ما حبيتش تكون بوليميك واحده اخرى وان شاء الله كاين دي تيموا وان شاء الله كيما نقول لك هذاك مع عائلتكم بارك الله عليك عائلتكم دواري اخبار هذا كله نقول الصحة عيط لي بدوار جي لي ريميرسي يعطي الصحة حنايا كانت كيما قال لك كاينة حاجة على ما كاش بيناتنا قتيلة ولا كاينين الحمد لله كاين اون ريكونسيلياسيون تندات بيني وبيني يا خويا سمح حنايا سي دي جون كي اكسبت كيما نقول لك كي اكسبت لي كريتيك ولا اكسبت فوالا سي صا حنايا حما ثاني عيط لي جو لوي سويتي لي بيانفوني ما جاش سينون انا كابابل تو الموند خويا حنايا انا في الخدمه رياضه الجزائر نسمى لي فوتبول ما جيناش حنايا باش ندابزو ولا باش ناخذ ولا بيان اليوم قاعدوا كيف اللي ربح مبروك عليه ستوش لا كوماير علاش تكون لا فيولونس انا جامي بيان سي با تعرف يكونوا في التريبيون خلاص يكونوا بلي هذو لاشارنمون ضربتو انا ما نخدموش هكا على بال الفوتبول الناسيونال ما حبش يتطور باسكو حنايا لي كومبليس لي بريزيدون دي كلوب هادو حنايا دونك انا واحد اخر تويسا كي نكونوا كاع كيف ونكسب لازم اليوم كل واحد يكسبتي كيما يقول لك لا ريغلمونطاج لي ريزولتا يكسبتي كي يدير لك ماتش مي ماشي يدير لي ماتش لو بو من بعد يبدلها ولا انا ما نقبلش انا كي يديروا انا ما نقبلش من بعد ميم انا دوك يتبليسيو لي دي جوا بعد شهر يا خويا نجبد لي زيسبوار ما حنلعب سي سا فوتبول لا فوالا تسلم شريف ملال سي لوجيك كاين دينا اكويت سي لوجيك كي نقارن كنيس القبائل الصواب سي با بور لو جيت دي فلور سي باسكو والي السلوت اما il y a le bon sens سي اما ديالي كاين البون سونس اكويت ريمدان كوش هاد الحوت لكن واتا دونا ما تبغى ما ادن سلفي غني يوصل غماي نصطيف يدي بوين اول سولفتي كان كرا دقيقه ناقص نص دقيقه لو كان هذا الساليغ لوروجيسترمون نخدم مالوروزمون
ومن بعد اول كي نعاود ذاك النظام نسلم صرا فيديو ادرسل لهم يوصل ما يدير صبروتي كان الدقيقه عدد السليم انا ذاكي هكا مثلا يوجد لونجسترمون بوس الغماية نصطيف ما تفهم هذا سي تنسل. صبيحة اليوم 9 صباحا و10 نقلا من الصيف. يتذكر انه الفرق اللي طلعت في الجهه من فرق بين الرابطات تتنقل صبيحة اللقاء، يعني من الصيف 100 كيلومتر تضرب يعني اللاعبين حافظه ويجيو يعني في اليوم نفسه يلعبوا، يعني ما كناش ننتظروا رد الفعل نتاع اللاعبين في المستوى هذا الا ابانوا العكس واظهروا قدرات كبيره، وكان الفوز في متناولنا في اغلب فترات اللقاء. كنا تارة نلعب الهجومات المرتده يعني غطاء رفيع، وتارة يعني نلعب يعني بعد ما تحققنا الهدف يعني رجعنا ننظم اللعبه خلف اللعب النفسي، وخلقنا عده فرص. يبدو لي انه كان على يعني اقل شيء كنا نرجع به هو التعادل، كان مستحق بالنظر الى عدد الفرص، وهذا يعني شديده بذل المجهود باش يفوز، بذل المجهود لانه يبدو لي انه كان تحت الضغط واحنا كنا تحت يعني الراحه، يعني ما كناش مسترجعين مليح في اللقاء هذا، يعني حتى في لي تورنوا مونديو كهذيوين في 48 ساعه تلعب لقاء، يعني لعبنا مع الناس 48 ساعه ولعبنا اللقاء يعني كان في القمه، يعني كان يعني ماتش كلا، يعني بذلنا جهد كبير مع المقابله تاع الناس، وكان لازمنا نسجل 3 اهداف، قدرنا نسجل 3 اهداف بعد جهد كبير في اللقاء هذا، يعني لا الظروف يعني في 48 ساعه ما تقدرش تلعب اللقاء، لا تنقل صحيح ما جيناش يعني الظروف هذا من غير معقول نمشيو حنا يوم الجمعه على بالنا باللي مسيرات وتجمعات في الطرق ندير 24 ساعه احنا في الطريق، لا احنا بطريقه بتفكير عقلاني ميزنا انه نتنقل مادام انها حتميه اللقاء يلعب اللقاء يوم السبت، وجدنا انفسنا نخير الاقل ضرر والاكثر راحه للاعبين، اولا نتنقل صبيحه اليوم، نتنقل صبيحه اليوم ونمشي 300 كيلومتر نلعب الامسيه اللقاء، يبدو لي انه احسن من ان نمشي بالجمعه وندير 18 ساعه في الطريق. قدم الفارق اليوم في ماتش القبائل، امس الصباح كان قبل الجمعه كنت حتى قبل الفريق قبل المقابله انا اللي قال بكافيه صاحب الفريق اللي يتفضل بالتاكيد في هذا الوقت اليوم. ربما هذا احنا مادام تعيين حكام اللقاء يبدو لي انه تقريبا 80% و 90% على اللقاء يوم السبت، يبقى احتمال ضئيل انه رايح يؤجل، ولكن تمنينا انه يؤجل على الاقل بيوم اخر 72 ساعه، يمكن ان استرجاع اللاعبين، يمكن ان نتنقل في ظروف جيده، ظروف كان حتما ولزاما علينا ان نتنقل يوم السبت لأقل ضرر من تنقلنا يوم الجمعه،
وما يكفيش انه اللاعبين عندنا لعبوا بيوم الاربعاء، كيف تتمت راحه اللاعبين تاعها يوم الخميس، كيف راح تجمعهم بدون اي تدريب؟ في لاعبين ما لعبوش اي تدريب، ولذلك الظروف ياخذ معنا ظروف من بين الظروف اللي ما خلاتناش نرجع لان الاداء مقبول ومازال ما درناش حوصله مع الطاقم الفني ككل، الا ان المستوى والمردود اللاعبين مقبول نظرا للظروف اللي عشناها. ظروف مثلا في بعض اللاعبين فضلنا عدم ايقاعهم للتعب على غرار عيب وديما حتى في القائمه تاع 18 نظرا للتعب، ما يمكنش انه راح يؤدي لقاء وهو بالمرات بقبل الجزائر ضرب المضافين يعاود الاشياء تاع الجزائر باش تنتهي بيناتهم. لا احنا يبدو لي انه انا مختص فوق ارضيه الميدان، وهذا امر هذا السؤال ربما تطرحه الاداره عندها اجابه وعندها مناطق راس نتاع الاداره ويبدو كذا المشاكل اللي راهي في البرمجه. انا تكلمت على ظروف اللقاء، قلت لك انه في خلاصه قول الجيم تاعنا انه كنا ننتظر اللاعبين انه ما يقدموش اداء، الا انهم مشكورين الى حد بعيد انهم قدموا اداء راقي ومستوى. خلينا اللقاء بطبيعه الحال متخوفين من الجانب البدني تاعنا، خلينا في بدايه الامر ندرس النبض ونشوف الشبيبه كيف تتعامل مع اللقاء. مع مرور الوقت رجعنا ان احنا كنا بيان اون بلاص، لونطام تاعنا كانت ترى بيان، كنا يعني بامكاننا تنقصنا فقط التمرير ما قبل الاخيره، والا كنا نسجل اهداف في الشوط الاول. الشوط الثاني دخلنا الى ان الهدف مبالغ، حتى الهدف اللي المفروض يتسجل ما تسجلش، واللي ما يتسجلش هو اللي يتسجل. ربما باغتنا الهدف هذا في نظر يعني يبدو انه باغتنا وباغت حتى المدافعين تاعنا، ولكن بعد ما سجلنا الهدف وبعد التغييرات اللي درناها يعني رجع الفريق اكثر هجومي وقدر يخلق عده فرص سانحه للتسجيل، وكان بامكاننا نسجل لو كان يعني التركيز عالي من اللاعبين. كنا ولا نشاء يقول انا ما نعرفش حتى هو مثلا المقابلات الجانبيه وما تتابع الجمهور كان صعب عليه لانه كان مدرب يحب انه يكون يلعب بالتواجد في المقابلات، كل تاع المقابلات احسن. لا هو شيء اللي تقول فيه انت هو نضبطوه فقط، هو المباريات المستحيل اللاعب يطور امكانياته من غير المباريات الرسميه، والمباراه الوديه وغير كيف هي شأنها شأن التدريب. المباراه الرسميه هي اللي يتطور فيها اللاعب سواء الفردي او الجماعي. احنا مع البرمجه المكافئه في 72 ساعه ديرنا بطوله مع الطاقم الفني تاعنا، يعني الاشاره انه انا زميل في نبيل لغيظ هو يعني زميل يعني كنا طلبه مع المعهد، الا انه مع الخبره تاعو مع كوفيد انه يقدم محتوى تاع تدريبات بمستوى رفيع ومستوى عالي، يعني يعمل يبذل في جهد كبير مع المجموعه هذه، يبذل في مجهود كبير ومستوى راقي تاع يعني في ضمن شهر او شهرين ممكن الفريق يظهر امكانيات اخرى. يعني احنا الخلاصه هو انه انا ما نتكلمش على المدرب تاع الشبيبه، انه هو يحلل المنطقه، هو يحلل ويمس تفسيرات الفريق تاعو لماذا وفاق سيف كان احسن في اغلب الفترات، هو يقدر يقول. ربما هو الوقت يخالفنا الراي ويقول احنا عندنا يعني حتى كنا نرجع لكلمه اورجانيزاسيون التنظيم، هو المهام والوظيفه تاع اللاعبين تاعنا اللي بالبنايه المهام الدفاعيه والهجوميه، اللاعبين تاعنا طبقوها كما ينبغي وطبقوا التعليمات كما ينبغي. ربع ساعه و20 دقيقه الاولى لعبوها كما قلنا لهم لعبوها بكل تحفظ وما كاينش فرصه للخصم، والدليل على ذلك انه كان الخصم ما يوجدش لما يعمل على تطوير الكره، كان ما يوجدش الحل وكان يرمي كرات عشوائيه امام الحارس تاعنا او المدافعين تاعنا. هذا الدليل ان كنا متحكمين في الامور وان كنا يعني بيان يعني التمركز كان والموقع تاعنا وقضيه الميدان كان جيد. كنا نعتمد على نقول لك على الهجمه السريعه في زوج تمريرات نلحق المرمى، ان خالفنا الحظ التمريرات ما قبل الاخيره حتى كان زوج لاعبين ما دخلوش في التركيز نتاعهم، والا فكنا نقدر نسجل في الشوط الاول. ما في الشوط الثاني اللي قلت لك تباغتنا بالهدف بعد ما غيرنا من الخطه الهجوميه تاعنا بالتغييرات تاعنا وجاب جديد، يعني كانت سيطره وكنا كانت سيطره وخلقنا العديد من الفرص. مبروك الفريق شديد الطبع لماذا ما وجدش المعايير تاعو، هو المدرب تاعو ou alors vous avez toujours un espoir d'accrocher le podium?
لا هو متعود في المواسم في 20 سنه ولا 10 سنوات الاخيره هذه 16 سنه تعود يعني يلعب على الارقام، يلعب على المراتب الاولى دائما. هذه عاده في تراديسيون تاعنا يعني ما يرضاش اقل من يكون معاه في البوديوم. نعم دائما كنا معولين على اللقاء، وكان ترى في ظروف اللي كانت تساعدنا، نقول كان ترى في ظروف اللي تساعدنا ممكن كان النتيجه كانت تخدم لا، وكنا نتقدم اكثر البوديوم لانه الكونكورون ديريكت نتاعنا حتى شيء. حتى احنا نكون فزنا اليوم ممكن ان نستطيع تأثير نخطو خطوه كبيره في المراتب الثلاثه. اذا يبقى عندنا يعني الهدف الرئيسي اللي هو نركز عليه وهو الكاس، يعني قدنا مباراه واحده في السيمي فينال وروح الله فينال، يعني نركز مليح في الهدف هذا. كل شيء لما نترك تقول بالتعب هو كان الاساسي اللي وفقنا اليوم. صح تكتيكيا احنا انا قلنا بكاس 2 وكان ضروري يكون البالون عنده. هذا معروف عالميا بالاندفاع الى الامام، كنتوا تحوسوا من البدايه لتسجيل الاهداف. وشفنا بلي التعب ما كانش عائق اللي وفق. يعطيك الصحه. انا في بدايه الكلام تاعي واش قلت كنا متخوفين من ردة فعل اللاعبين تاعنا انه ما تكونش مليحه، الا ان اللاعبين تاعنا ابانوا العكس وهم مشكورين على ذلك. ظهروا بوجه طيب سواء من الناحيه البدنيه او من الناحيه التنظيميه، يعني من الناحيه التكتيكيه كانوا ملاح احسن من الشديد. الا اذا كان فريق الشديد، انا مش فاهم مقابله به، الا اذا كان فريق الشديد اليوم ظهر ضعيف حسب المدرب تاعو فيجيكم اللي هي مباراه مع الدواش اللاعبين تاعو مليح، متعود انه يؤدي مباراه مليحه. ربما ضعف والله الشديد ما قدرتش يدير فرص كثيره، ما قدرش. ربما الاستماده اللاعبين وتمركز اللاعبين صحيح فقط. لا ما قلناش غير مستحق، هما الفوز تاعهم مشكور، يبذلوا مجهود ويساووا مشكورين ونهزوهم بالفوز تاعهم. شيخ قبل لما تحدث بسهوله يا موجي اسرائيل في برمجه رابطه الاتحاديه انا عاود لك احنا كما كنت تدعم من العالم 48 ساعه. قلت لك هذا علميا حتى في تورنوا عندهم يلعبوا في تجاوز وقت بزاف باش يلعب مباراه ممكن. وش ورا في الدورات هذا يقول لك مزال مزال هو اللي جا هذا فوالا وكذا هو اللي يقول والسلامي، وكذا هو اللي يقول والسلامي نصطيف يناد لا فيكتوار اللي ميريتي بور لا جي اس كا. ذا شو يسفهمت كيف تيقول هاتيني يد روح يد دخل في رزايا كاينين غير تيزوجو تربعتي الناس تروح عند الصباح كاينين بوس كاينين دونك شويه ديمينوي فيزيكمون مي مالغري سا وفي لي جوارينو سون فيزيكمون بيان ولاعبين تكتيكمون ولعبن كل حاجه لاعبين كنيواتان. فوالا وكذا هو اللي تيكون وسلامي نصطيف مثلا كان ادوغالا دحاوشه كوين دنا تربح ندق ظهر الى مزين ندن اللقمه لا جياسكا تربح السكيني سيون يسوي ارولاش الزاد تربحت لونطونت ستيف ربحها كاينين على فيكتوار كاينين بوسا كاينين زاينه ديال الاسبوار الى جياسكا شحال هي كاينين نقل الحب والروايض. دونك دواكين اذا المزوير اسلغماي كم وسلواي لا جي اس كا ان داكني بلي لا فيكتوار كاينين مرحبا يس من تسالي المورال اللي تروب اي نظني اذن بين ذيغني غاف التريبون عندهم لن شران يسكرن شوال دي لو فيراج لا شران تكميش سكرن شوال دينا مالوروزمون نولا من بعد اطاس لي سبيكتاتور يوخرنا في مكان من بعد مرد الفغي دي سيلارا لا فيولونس كيف دي سيلارا شوال كينيا اثني دي هذو ربي داير سنين نكوني مرد الفغي ذات مثلا كاين يبغوا يلي الخلاف والصواب مرة ولكن
وسفت مرتي مغري وين يمدن تمغرا كم تكين جيز كتروحون يمدن أذريحان نظفر حنا ذوق من كون وين تخدم في الوفاية كيني كي يكون وتربح مال فلاس ويضرب يتولد ماذا النظام الولد يعني السكينين مساعي بود يضرا يسمى العز اما العز السامبل الحمد لله سلامات تبعت بومجاي ناغ الدكتور حديد بوينت سلعجنان لوبيتال ثقران نرزان ويدرك نميت فوق ثمليليث نرزان امن كينيان اما ديض غاد حبيبنا رشيد حمودان نعم سيت وسن سواطاس نرزان امي ذا كان نزرع فيت نسلم في الناس يفقد اكن ضا يميري تسدد الدفاع يفقد يقول له خميس الحمد لله سلامات سلامات يدا المولود يسي المولود ان شاء الله ربي غادي حرز ربي وتيساغ لا هذه بعد فلاس لا دغاي ما نظر مساعب ميلود يون يسان العقل يسان اول زديا فوالا يفقد الحمد لله سلامة ستشفور بها دونك دويكي ليسونسيال ديال ولا ديال المشاكلين ولا ديالين يلعبن وزلن خدم المجهود نسن باش هذا ربحن وإذا كان قارنتني موين المايو جي اس كا دونك وزلن في الكولور خدم الخدمه نسن ان شاء الله هذا كملن كيكين ارزات ادو على كويس تفاصيل سني فيديو غفايا كيني ساعتين شويه عيد الدون اما ذكي كيني بالك ساعتي وتناقصنا ازكى يعني اوني ساعتين ماكسيموم لي فيديو دمبوين تيغوناتين اذا نحاوش ذوك كان قلنا ومن زون نوفمبر هي دواكيني تولي واخيلا النصر يسولد بالك هذا ديال اول النصر سورفي كان النصر نتقاعد تساوي لكيني ومن بعد الانواع الغورك دونك فوالا ليسونسيال الماتش هذا مشي عدى تورا نزمر هذا دناوي هو اللي يدون نزمر نخدم هكا نص ساعه ما نصور ما نزمر خاصني خاطر عيير شويه يعني كاينين ذا شو معليش هذا الدناوي اول نقصر الشطوح في لا فيكتوار كي غيصفر على المره ان شاء الله غادي يسدو ربي الفرح فوالا هذا عدي هي تورا غير النصر فوالا سورفي كان سور دعتي غير النصر و الزول النصر ام كتسيلي هاد الصبا اسمحي كان استنصى الصوت كينيو فوالا الزول النصر ام كتسيلي الصبا الزول الحمد لله اما كتسال لا فيكتوار داش دينير سي بيان c'est bien pour le moral et les supporters déjà. Oui. Même pour les joueurs. Oui. Et pour un compte, عقص شويه تعقص شويه باسكو تتفارس صوتك مليح فوالا فوالا سي ميو لكن سي بيان اوسي بور لي جوار تشتري بليد في تدير بارادو بعد لو كان خسرت ساكيو دوزيام بلاص اللي تروح لو كنا مقارتو راه عاسيه دي دوزيام بلاص ساكيو هاك اللي بولم وي pour la suite des championnats. Oui. Voilà. Parce que arrête de dire que la deuxième place est Nice ou Herrera بزاف. Oui. la Parado, bon Parado, تنحقر راه ça des bons joueurs. Oui. الفيرس لا قسمطينا كل ياسما. Donc pardon مولوديا يعني ساعة مولوديا ساعة 3 ماتش روطار قسنطينة ساعة 2 ماتش روطار
الوغ في او موان قيمه كاينه 30 39 40 39 40 39 دي غنتشر كاين بريمير بلاص دي انت كنقارن بنادم لا طماع شي طوح توجور طماع 5 بوان ماشي الحاجه دي ماشي الحاجه يعني لو كانت تعثر الياسما دو ماتش هكاك لا غيتسن هذيك كم ان بوان ديكالاج ابسوليمون. فوالا مي النصر ولا قرات وتنحسبها راه منا يتصل هذا الحوت خاطر راجي داكشي ضحكوه. شو داكور شو تقرب داكشي ضحكوه. روح مازال شو مادام لا دوزيام بلاص زمرات نكاردي اي بوركوا با ترى نكوني نطمع لا دوزيام بلاص مي فوالا ترى باسكو اكيد خصها نكوني غير اسبوساكي تدونا نلعب لا تشامبيونز نلعب على لا كوب لا كاف داين ساعه 3 كوب داكاف كون نلعب غير هذا لا جيسكا تلعب لا تشامبيونز ليغ كي لا نوفيل فيرسيون اللي مازالوا تلعب انفا يعني مبادره تيدمبارا وي تيدمبارا بوج بزاف لا كاميرا بزاف لا كاميرا تبوج طرو لا كاميرا فوالا اكني اللي جي ساكني فوالا انا شويه كده فوالا اي با فوالا سي بيان بور فوالا donc elle va continuer sur les victoires لي سبورتور لا جيسكا بقينا توجور زان نتا ليكيب زان خاص ما نخسر يعني تورا نكون دي غلا ريغني نخسر داين ولا نبيد ماتش نول كيفني اذا شتي كان لازم نعطي تنميرتي النصر ميرسي بوكو متسولط فوالا تنميرت النصر سي لوكسمبور غادي يسول فوالا تنميرتيس دونك يسول دي لوكسمبور يتبع تدويل تاكينا وداني يتسكد بون زاناليز غفاين غف القديش نجي هكا تنميرتيس النصر غادي يسول سي لوكسمبور دونك ما تفهم هذا السيولم اثن اصوات غورون مولاش كنقارن عيا وهذا الكينيون مولاش هذا النوح انا رياح نكويا ونيد الحوشه ونيد ليسونسيال في الماتش كي نجي اسكا يقوى الغاشيون ود جسمك كان بلينا قال ادي لهم مارش تاكرا ودلارا خاطر الله جيسكا اولا بلي دي الفايده نسن وتسيلا لا مارش كي مولاش هادي هي لو روبور دي ماتش كينين وثان ديال الصلاح يمين لو روبور ودي سيلارا وتربح لا جيسكا الماتش كينين سي اون بون شوز دونك فوالا ونينيغ واخيلا كون تعايم نكاعيا كون تقوى مساكين الله يبارك خلك كتسوالي غتولى 127 يدون تنمير تنون إميتي كميدنا تنمير تميد تبعا أزكا أريد نوغال الصفاصيل تصور نظن توطس نتصور دنعكيني وزكا وغالوثد أدوالي ماكوس ذا شد نبوين أدوالي أميكي ميفوك لا رونكونتر أدينيغ كان يقار تصوري دنبوين هذا دوالي ماميك شريف ملال يروح على الفيراج عندنا قال يدي دار كرا شواله كان يساونني يروح على دينا خاصه فيك تو لي دونجي كو سولا افوار ومكانني خاطر تسيلين كرا حرصن دعوه تندي هضو ربي يرزر دينا من سامي من بار النظام دوك نكويت عدا نسينا امي تكالمي الحاله الحمد لله تكالمي الحمد لله كاني سرفس سبيسياليزي خدمن الوجه نسن فوالا دوا كان يبغيهم تيدينيغ نفك التدويل تاكيني تصاورا كيني وني تسعديغ اوني نيغ كوني دمليلا ذي تدويلين كيدي تدون ما يبغى ربي اكون وصاكا في وث الحاجه زمر ما ترزوم السيت النغ يوم يقارن ساعه دو سيت toutizi.com toutizi.com سوالي متي دار ذاكيني toutizi.com حتى ذاكيني السيت كيني
فوالا هو كاين توتيزي.com. دينا تشوفوا لي زانفورماسيون لي زانونس اتصل حوايج يشدن ارتيزي وزوم وشدن غير غير لا جي اس كان اتص يسالني نساوي اذا نخدم ديال السيتينا توتيزي.com هذا كاين وكاين مثلا البوست كاين كتسواليم زوينه اذا السيتنا الا ديالنا le journal de Tizi.com. Le journal de Tizi.com. On a dernier, le site, c'est presque le même. Donc, c'est le nom de domaine qui est de la GSK. Et il supporte la GSK. C'est-à-dire, Tizi.com, le journal de Tizi.com, Tizi.com, les sites ولا شان سنهم تكابيلي نيوز تلفزيون دونك عندها إذا نساوي يسالن عندها أزكا أروني نساعدي ماكسيموم دو فيديو باين إيدي ضران تقولنا له منذ نوفمبر الساكنين سين مغرس مازال 45 مينوت اللي فكواس سين مغرس 2019 ذا سيدي دوغال الربح إلا جي اس كان إيمي تربح يونيس وين أرولاش زاد لونطون نص طيف فوالا إيهم أكاكيم نساليت تدويلتنا أو نينيغ يضي لهان في رجال عالي إن شاء الله في اللون في اللنا كوني دمي غي تدويلي نغن إيدي تدون ما يبغى ربي أرثوفات أكون جا ست صورة كاينين أكو الموسيقى نيوتي